هر قسم جي حمد ثنا، تعريف، تحميد، عظمت، ڪبريائي الله وحده لا شريڪ له جي لائق ۽ زيبا ۽ سزاوار آهي، جيڪو سدائين مڙئي تعريفن ۽ تمام عبادتن جو هڪڙو لائق ۽ مستحق آهي. بعده لاتعداد بيشمار ان گنت درود ۽ سلام جا ڦل نشاور ٿئي عموماً الله جي تمام پيغمبرن مٿي، خصوصاً آنجي موجب پوري ڪائنات جي آخري نبي امام الانبياء امام الهديٰ جناب محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلي الله عليه وسلم جي پاڪ ذات مٿي. حاضرين جمعه الله پاڪ جي پاڪ ڪلام جا عرش عظيم جي رب جا مون چند ٻول اوهان سامهان تلاوت ڪيا آهن. روء زمين مٿي يا دنيا ۾ پنهنجو تجربو ۽ انوڀو آهي جي جيترو انسان ايمان ۾ عمل ۾ مضبوط هئي ٿو ايترو ئي جهجهو ۽ وڌاري آزمائش فتني ۽ ڪئين اهڙي آفت ۾ مبتلا ۽ ملوث هئي ٿو ۽ صرف آخري امت جي ڳالهه ناهي بلڪه پيغمبرن جي زندگي جيڪڏهن پاڻ مطالعو ڪريون ۽ قرآن عظيم ۾ جنهن جليل القدر نبي ۽ پيغمبرن جو ذڪر آيو آهي، ڪيترا شان وارا ماڻهو هوندا جنهن کي الله رسول بنايا، ڪيترا مان ۽ ڪيتري عزت وارا افراد هوندا جنهن تي الله تعالي وحي نازل ڪئي، جنهن انسان کي دنيا واري انسان ۾ جا الڳ ڪري رسالت نبوت سي سرفراز ڪيو. ايڏي اوچائي هئڻ جي باوجود، ايترو مرتبو، ايتري فضيلت هئڻ جي باوجود، الله جا محبوب ترين بندا هئڻ جي باوجود، جيڪڏهن پاڻ انهي جي زندگي جو محاسبو ڪيون، مطالعو ڪيون ته انهي جون زندگيون سڄيون آزمائشين سي پر رهي. سڄو امتحان ۾ لٺ ٿيل هئي ۽ الله تعالي ان کي ايترو ايمان مضبوط ڏنو هو جي جيتريون وڏيون مصيبتون آزمائشون آيون ان مڙي مٿي صبر ڪيو ۽ مڙي جو دل سان خير مقدم ڪيو. ۽ هيء پڻ ڳالهه واضح طور مٿي پاڻ مٿي آيا آهي جي جيترو ماڻهو ايمان ۾ مضبوط هوندو اوترو ئي انسان دل جو ڪمزور هوندو. جي او ٻئي جي تڪليف کي ڏسي پنهنجي گناهه کي ياد ڪري ندامت جا آنسو وهائيندو. هيء هڪڙي مؤمن جي علامت آهي. جيڪو فطري طور مٿي ٻئي جي تڪليف برداشت نه ڪري سگهي، ٻئي جي ڏک جي ڪهاڻي، ڏک جو ڪتاب، ڏک جي سيرت برداشت نه ڪري سگهي، هو نه چاهيندي پڻ، هو نه چاهيندي پڻ اکين منجهان لڙڪ وهائي ڇڏي. هي ايمان وارو ۽ عمل وارو هئڻ جي علامت آهي. ۽ هي ڪڏهن ٿيندو جڏهن انسان جو آخرت مٿي مڪمل يقين ۽ ڀروسو. جي آخرت آهي جهنم ۽ دوزخ ۽ پڻ جي اعمال کي پڻ جي زندگي ۾ ترقي ڏيڻ مٿي غامزن رهندو ۽ پڻ جي رب کي حقيقي طور مٿي رب سڃڻندو ۽ پهچانيندو. آخرت جو علم، قرآن جو فهم، قبر جي ياد، موت جو منظر سامهون رکي پڻ جي اعمالي يا بداعمالي جو وقتاً فوقتاً محاسبو ۽ حساب ڪندو رهندو. جي مون هيڏي زندگي گذارئي. ورهين جا ورهيه، سالين جا سال، مهيني جا مهينا، ڏينهن جا ڏينهن. انهي ورهين ۾ انهي ڏينهن. انهي سال ۽ انهي گهنٽي ۾ اهڙو ڪيو سج اليو آهي جنهن سج ۾ مون الله جي نافرماني ڪئي هئي، جنهن نافرماني جي وجه سان الله مون تي ڪو آزمائش آڻي هئي. اهو انسان کي ياد اچي. اگرچه ان وٽان واقعاتن ڪو اهڙي غلطي نه ٿي هئي، واقعاتن او اهڙي خطا ۾ ملوث نه هئي، پر مؤمن جنهن آزمائش ۾ گرفتار ٿئي ٿو، تنهن هو پن جي نفس جو، پن جي زندگيء جو مطالعو ڪري ٿو، پن جي زندگي جي تاريخ کي پلٽائي ٿو، جي مون جي شعور پڪڙيو آهي ته ڪنهن تي ظلم ته ناهي ڪريو، جي مون عقل سنڀاليو آهي ته ڪنهن تي مون برجبري ته ناهي ڪئي. ڪيترا منهنجا ماڻهن جا احسان آهن، ڪيترا مون تي ماڻهن جا احسان آهن. اهي انسان ويٺي ويٺي پڻ جي زندگيء ۾ محاسبو ڪندو اچي ٿو. ايچ انسان پڻ جي اکين جي آنسن مٿي ڪنٽرول نٿو ڪري سگهي. نه الله تعاليٰ فطرت ۾ شريڪ ڪيو آهي. باقي جيڪو بداعمال انسان آهي، ايمان جا ڪمزور انسان آهي، دلي طور مٿي مضبوط انسان آهي، انهي اڳيان قرآن پڙهاجي ته انهي کي لاپرواهي هئي، انهي اڳيان جنازا مٽين ته انهي جي اکين مان لڙڪ نه هئي، انهي اڳيان انبياء جا قصا، انبياء جون تاريخون پڙهاجي ته انهي جون اکيون نيريون نه ٿين، عيب معنيٰ انهي جا دل ايترا مضبوط ٿي ويا آهن، جنهن کي قرآن پٿرن وڌاري مضبوط چيو آهي. هي ڪڏهن؟ جڏهن انسان جو ايمان، انسان جو عمل ۽ انسان جي زندگيء ۾ ٿيلي ڪوتاهيء مٿي انسان نظر ثاني ڪري ٿو تهر. صحيح بخاري ۾ امام الانبياء جناب محمد رسول الله صلي الله عليه وسلم فرمايو، هڪڙي خطبي جي دوران فرمايو، لو تعلمون ما اعلم لضحڪتم قليلا ولا بقيتم كثيرا. اي منهنجا صحابيو، صحابه ڪرام خطبي ۾ ويٺا هئا، علم جا پياسا، آخرت جا اڃايل، امام الانبياء جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جا جماعتي، اسلام جي سربلندي لاء ڪري پنهنجو جانيون الله جي حوالي ڪندل افراد صفحي ۾ ويٺا هئا. مديني جي مير فرمايو، اي منهنجا صحابيو! لو تعلموا ما اعلم، جيڪي آئون ڄاڻان ٿو، جيڪڏهن هي ائين ڄاڻو ها، لضحڪتم قليلا ولا بڪيتم ڪثيرا، ته آئين کلو اوڇو ۽ روئو وڌاري. آن جي زندگيء مان کل ختم ٿي وڃي. آن جي زندگيء مان ٽوڪ، مستيون، مشڪريون ختم ٿي وڃي. جيترو الله مون کي جانڪاري ڏني آهي، ايتري جيڪڏهن آن وٽ علم هئي، يا آخرت جو علم هئي، قبر جو علم هئي، ميدان محشر جو علم هئي، حساب ڪتاب جي ڏينهن جو علم هئي، پل صراط جو علم هئي، عذاب قبر جو علم هئي، جيڪڏهن اي ائين آئون ڄاڻان ٿو، اي ائين ڄاڻو ته آن جي زندگيء مان کل ختم ٿي وڃي ۽ روح وڌاري. راوي روايت ڪئي ٿا، جي انهيء خطبي ۾ صحابه ڪرام رضوان الله عليه اجمعين ايتري قدر روئڻ لڳا، ايتري قدر روئڻ لڳا، جي پنهنجي چهري مٿان چادرون وجهي لاٿو ۽ آه و بڪا جي پڪار اچڻ لڳي. جي پيغمبر ڄاڻي ٿو، هي الله پاڪ ڄاڻڪاري ناهي ڏني، خطا آهي. آخرت جو ڪيترو ان ماڻهن جي اکين اڳيان نظارو آيو. ام المومنين ام عائشه صديقه طيبه طاهره رضي الله تعالٰي عنها جي ڀيڻ روايت ڪري ٿي، حضرت اسماء بنت ابي بڪر رضي الله تعالٰي عنه فرمائي ٿي، جي مديني جي مير امام الانبياء امام الهديٰ جناب محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلي الله عليه وسلم هڪڙو ڏينهن خطبو ڏني. خطبي ۾ خطبي جو نتيجو ئي نڪريو جي زج المسلمون زجا، اتي مسلمانن جي جيڪو جماعت ويٺل هئي، يعني صحابه ڪرام رضوان الله عليه اجمعين، اهي ايتري قدر روئڻ لڳا، ايتري قدر روئڻ لڳا، جيڏي هچڪيون ٻڌي ويون. هي گروهه جي آخرت مٿي نظر هئي، پنهنجي ايمان جو محاسبو هو، پنهنجي اعمال جو حساب ڪتاب اڳيان سامهون رکندا هئا، اني انهي جون اکين ترت نم ٿي وينديون هيون. حضرت اسماء رضي الله تعالٰي عنها فرمائي ٿي، جيڪو چيخ و پڪار جي آواز صحابه ڪرام رضوان الله عليه اجمعين جي روئڻ جي صدا مون منهنجي گهر سڻي. مسلمانو! پاڻ تصور ڪيو پنهنجي زندگي ۾ جي الله پاڪ کي ايمان وارا بنايا، اسلام وارا بنايا، مسلمان بنايا، سواء پنڊ جي اڳيان ٻئي ڪنهن اڳيان مجبور ٿئي کان بچايا، تنهن جي باوجود پنهنجي زندگي جي تاريخ سڄي سياهه ۽ ڪاري پئي آهي. صحابه جنهن صحابه ڪرام رضوان الله عليه اجمعين جي جنت جو پروانو الله آسمان ۾ نه انهي جي زندگي ۾ هلايو هو. اهو صحابه جنهن صحابي مديني جي مير پٺيان مسجد نبوي ۾ سجدا ڪيو هو، اهو صحابي پڻ جي اعمال جو محاسبو ڪيائين ته اکين مان لڙڪ اڙيا ٿي. پنهنجا اعمال خالي، پنهنجا رجسٽر خالي، پنهنجو ٽٽندو ڦٽندو سجدا ۽ باقي ڪڏهن پنهنجي آخرت جي باري ۾، پنهنجي معاملات جي باري ۾، قبر انڌيري جي باري ۾، پل صراط جي باري ۾، ميدان محشر جي باري ۾، حقوق الله جي باري ۾، حقوق العباد جي باري ۾ ڪڏهن خيال به نٿو اچي. آخري دور ۾ پاڻ جيون پيا، آخري دور ۾. نه موت ته هونء پڻ انسان جي سر مٿي هميشه منڊلائي پيو. ان پرستيء ۾، ان پوزيشن ۾ جي انسان دنيا ۾ جا ڪوچ ڪري وڃي ته ڪلاڪ ٻه لڳين ٿا، انسان انڌيري قبر ۾ پورجي وڃي. پوء اتي آنسو وهائي ته ڀلين، لڙڪ وهائي ته ڀلين، روئي ته ڀلين، گڙگڙائي ته ڀلين، پر اهو گڙگڙائڻ، اهو روئڻ، اهو آنسو وهائڻ نڪما ۽ ناڪارا هوندا. الله جي رسول صلي الله عليه وسلم وٽ هڪڙو صحابي عقبه ابن عامر رضي الله تعالٰي عنه فرما اچي ٿا. ڪيتري صحابه کي آخرت ۾ دلچسپي هئي. ڪيتري صحابه ڪرام رضوان الله عليه اجمعين کي آخرت سان محبت هئي. صحابي رسول عقبه بن عامر رضي الله تعالٰي عنه چيو، فرمائي ٿو، قلت يا رسول الله صلي الله عليه وسلم ما نجات؟ چيو ته الله جي رسول صلي الله عليه وسلم نجات ڪري ۾ ڇوٽڪارو ڪري ۾ بچاء ڪري ۾. مان تصور ڪيو جي اهو ماڻهو جنهن کي قرآن چئي رضي الله عنه ورضو عنه، الله کان راضي ۽ رب کان راضي، انهي ماڻهو جي جماعت ۾ هڪڙو صحابي الله جي رسول صلي الله عليه وسلم وٽ اچي ٿو ۽ نجات جي راهه پڇي ٿو، ڇوٽڪاري جو رستو پڇي ٿو، من نجات؟ الله جي رسول صلي الله عليه وسلم نجات ڪري ۾ ڇوٽڪارو ڪري ۾. ڪائنات جي امام، امام الانبياء جناب محمد رسول الله صلي الله عليه وسلم فرمايا، قال املک عليک لسانک ويسعک بيتک وبڪي علي خطيئتک، اي عقبه بن عامر جيڪڏهن تون آيو هئين ته نيار پنهنجي زبان مٿي ڪنٽرول رک، متان اي زبان بي لگام ٿي وڃي، پنهنجي زبان مٿي ڪنٽرول رک. حقوق الله ۾، حقوق العباد ۾، مسلم ۾، غير مسلم ۾ زبان مٿي ڪنٽرول رک. ٻئي نصيحت منهنجي آقا عليه الصلوة والسلام فرمائي، ويسعک بيتک، پنهنجي گهرين قرار اختيار ڪر، يعني ايمان جي بچندو، اعمال بچندا، آخرت بچندي، بچائڻي هئي نه بچندي ته پنهنجا گهر جا. پاڻ تصور ڪيون جي صحابه اڪرام جي دور ۾ الله جي رسول صلي الله عليه وسلم نصيحت ڪئي صحابي کي ڪي پنهنجا گهر جا، جي آخرت بچائڻي هئي، نجات کپي ٿي، ڇوٽڪارو کپي ٿو، ڪاميابي کپي ٿي ته پنهنجا گهر جا، زبان تي ڪنٽرول، پنهنجا گهر جا. ته ان دور ۾ جن دور ۾ وحي آسمان مٿان آئي پئي، اهو دور جنهن دور ۾ جبرئيل امين جي آمد رفت جو سلسلو جاري هو. اهو دور جنهن دور ۾ امام الانبياء جناب محمد رسول الله صلي الله عليه وسلم باحيات هئا. ان دور ۾ الله جي رسول صلي الله عليه وسلم صحابي کي نصيحت ڪئي جي پنهنجا گهر پڪڙي لاهي. هاڻي ان دور ۽ هن دور جو محاسبو پاڻ ڪريون ته پوء هن دور ۾ پاڻ ڀلي آوارا کڻون پيا، پنهنجا اولاد، پنهنجا ڪٽنب، پنهنجا قبيلا ڀلي هي مزا اچي زندگي گذارين پيا. جيڪڏهن ان دور ۾ قرار اختيار ڪرڻ گهر ۾ افضل ۽ بهتر هو ته اڄ جي دور ۾ ان کان سو گنا وڌاري جي مؤمن کي پنهنجي ايمان جي حفاظت ڪرڻي آهي، اعمال واري کي پنهنجي اعمال بچائڻا آهن، جنت جي متلاشي کي جنت ڪمائڻي آهي ۽ حقيقي امتي بني رهڻو آهي ته ان دور کان سو گنا وڌاري هي دور فتنه خور، آزمائشن جو دور، گناهن جو دور، بدڪاري ۽ بداخلاقي ۽ بي حيائي جو دور آهي، جتي صحابي کي الله جي رسول چيو ته پنهنجي گهر اختيار ڪر. بلڪل سبق ملي ٿو جي بغير ڪم جي، بغير ڪم جي، بغير ڪنهن ضرورت جي پنهنجي گهر ۾ قرار اختيار ڪيون. ان ۾ ايمان بچندو، اعمال بچندا، پنهنجي گهر جي سيفٽي ۽ حفاظت پڻ رهندي. پاڻ آوارگي ڪندا رهنداسين، پاڻ بازاري جا چڪر لڳائيندا رهنداسين. ظاهر سي ڳالهه آهي، ايمان پر داء مٿي لڳي ويندو. رياڻي ۽ محفل ۾ وينداسين، گاريء ڪڇنداسين. دوست ۽ احباب ۽ سنگت تي ويرا هلنداسين، گلا ۽ غيبت ڪري وينداسين. ۽ ان اهڙي ناپاڪ معاشري ۾ جيڪڏهن پنهنجي زندگي ورق گرداني ڪندي رهندي ته پاڻ بدڪردار پڻ بڻي وينداسين. ايتري لاء ضروري آهي جي پاڻ پڻ جو گهري قرار اختيار ڪريون، بغير ڪم جي، بغير ضرورت تي محفلون، مجلسون، دوست، احباب، سنگت، ساٿ، رياڻي، گفتگو، اهي مڙئي بيڪار ۽ فضول ۽ جيڪڏهن ان دور جون الله جي رسول صلي الله عليه وسلم صحابي کي نه ڪيو وڃي ته بنسبت اڄ جي دور جي پوء منهنجي آقا عليه الصلوة والسلام آخري نصيحت ڪئي وبقي علي خطيئتڪ تنهن پر هڪڙي شرط اي عقبه بن عامر زبان تي ڪنٽرول رکج، گهرائنو ٻاهر نه نڪرج، هڪڙي شرط اڃا پڻ آهي، يا تنهنجي خطائن مٿي روج. مان تصور ڪيو ان صحابي وٽ ڪهڙيون خطائون هيون، جيڪو موت جو ڪفن کڻي اسلام لاء ڪري ٻاهر نڪريا، جنهن عرب جي ڪفري ريگستان مٿي لا اله الا الله جو ڪلمو تحرير ڪيو. ڀلا انهي صحابه جي زندگي ڪهڙي هوندي؟ ان صحابي کي الله جي رسول فرمائي جي ٽئي شرط هي آهي جي تون توجي خطائي مٿي، توجي گناهه مٿي روج پڙ ته پاڻ کي پورو الله جي رسول صلي الله عليه وسلم پيغام ڏئي ويا ۽ پورو پاڻ کي الله جا رسول ۽ صحابه ڪرام رضوان الله عليه اجمعين ميسج ڏئي ويا. ٻئي انداز ۾ الله جي رسول صلي الله عليه وسلم فرمائي جي خوف الهي الله جي درپ آخرت جي تلاش ۾ جهنم جي درپ ۾ ڪو ماڻهو روئي ٿو نه، الله جي پياري حبيب صلي الله عليه وسلم فرمائي جيڪو قيامت جو ڏينهن ڪوئي سائو ڪوئي ڇانئي ڪوئي پرڇائي نه هوندو سواء عرش عظيم جي. منهنجي آقا عليه الصلوة والسلام فرمائي هڪڙو اهو شخص جنهن کي الله قيامت جو ڏينهن سايو نصيب ڪندو، سائي لا، پرڇائي لا، آرام ۽ سڪون لا، پگهر ٺاري لا ڪري ماڻهو جهوتون ڏيندا، ميدان محشر ۾ ماڻهو ڦيرا ڏيندا، نه وڻ هوندو، نه ديوار هوندي، نه ٽڻ هوندو. ان اهڙي حالات ۾ منهنجي آقا عليه الصلوة والسلام فرمائي، جي انهي ستين نه ماڻهو خوش نصيبي ۾ هڪڙو ئي به ماڻهو هوندو، هو رجل ورجل ذڪر الله خاليا ففاضت عيناه، هڪڙو اهو ماڻهو هوندو جي خلوت ۾، تنهائيء ۾، اڪيلائيء ۾. الله جي ڊپ ۾، الله جي ذڪر ۾ نه چاهيندي ان جي اکين مان لڙڪ نڪري آيا. الله ان بندي کي پڻ ميدان محشر ۾ تپتي صحرا ۾ آخري ڏينهن قيامت جي ميدان ۾ عرش عظيم جو رب پنهنجي عرش جي سائي جي نيچي جڳهه ڏيندو. مسلمانو! پاڻ دنيا ۾ آيا آهيون، ڪنهن مقصد جي تائين آيا آهيون، دنيا الله ڏني آهي، ڪمايون، کيون، ڦرون، هلون، پر واحد شرط آهي جي الله جي ذات کي نه ڀلون. وقتاً فوقتاً هر منٽ، هر سيڪنڊ، هر گهنٽو، هر ڪلاڪ، هر ڏينهن، هر مهينو جيڪو پاڻ اوڇو ٿئي ٿو، اي پان قبر کي اوڏا، پڻ جي ڪٽنب نون لما، آخرت کي ويجها ٿيندا وڃو، پان کي سمجهه ۾ اچي يا نه اچي. جيڪو سيڪنڊ گهڙيال جو ڪانٽو سيڪنڊ جو ڌڪ هڻي ٿو، اي پنهنجي زندگيء مان هڪڙو سيڪنڊ اوڇو ٿيو وڃي. پھرين ئي سيڪنڊ پان کي دنيا ۾ ڪين ملندو. ايتري لاء ڪري الله اڳيان پنهنجي گناهن جي معافي گهرون، ندامت جا آنسو وهايون. جيڪنهن ڏينهن جو مان جهميلي ۾ هو، دنيا جي معاملي ۾ هو، انسان ۽ فطري طور مٿي دنيا جون ضرورتون هئن ٿيون، ڌوڙ ڌوپ ۾ چالو هئي، پر جڏهن بستري مٿي اچي نه بستري مٿي ته حضرت عمر رضي الله تعالٰي عنه جي تاريخ کي الٽائي ۽ پنهنجي زندگي جو محاسبو ڪري منهنجا رب مون ڪنهن تي ظلم ناهي ڪيو نه رات جو سمهان ٿو نه متان ئي سمهڻ منهنجي قبر ۾ اک کولي ته منڪر نڪير اباب نه هي حادثا پنهنجي ملڪ ۾ ٿيا آهن جي ماڻهو ستا آهن سان نڪري ويو آهي. ايتري لاء الله جي پياري حبيب صلي الله عليه وسلم فرمائي، جيئر آئين سمهو ته چئو اللهم باسمک اموت واحيا، منهنجا رب آئون تنهنجي نالي سان مران ٿو صبح جو مون کي اٿيار ڏي. ٿي سگهي ٿو پنهنجي دنيا جي آخري ننڊ هئي، ٿي سگهي ٿو اها آخري رات هئي، پنهنجي اک کولي ته قبر ۾ منڪر نڪير پان مٿي اڀا هئي، انهن اڳيان پڻ جي بستري تي وڃي انهن اڳيان ندامت جا ٻه آنسو ڪرائي ته نهاريو. عام زاري ۽ انڪساري سان اک کي ڀڄائي ٿا نهاريو. هي اک جو لڙڪ، هي اک جو آنسو تر ڪير ڏسي ٿو؟ نه رياڪاري اي، نه ڪو نهاريندل اي، تون تنهنجي بستر مٿي اي، تنهنجو رب ني تون به چيو. تو گناهه جو محاسبو ڪر منهنجا رب، واقعي فلاڻي ڏينهن مون ظلم ڪيو هو، منهنجا رب واقعي مون فلاڻي ڏينهن گناهه ڪيو هو، پر هير نه تون ۽ آئون ٻه جهيون ته گناهه جو موقعو هو، چلتي جواني هئي، هلندڙ روح هئي، شيطان مون کي ساٿ ڏنو، آئون شيطان جي چيلي تي چڙهيس، پوء منهنجا مالڪ تنهنجو واعدو ته آهي نه، ندامت جا آنسو آهي ٿو آئون ان کي رحمت جو پردو وجهي. معاف ڪري ڇڏيان ٿو. تنهنجو بندو آرام گاهه مٿي ويٺو آهي. بسترو آرام گاهه آهي. دنيا جي بستري مٿي ويٺو آهي. آخرت جي بستري کي ياد ڪري ندامت جا آنسو وهائي ٿو. ان آنسوء جي قدر ڪري منهنجي ظلم مٿان، منهنجي پاپ ۽ منهنجي گناهه مٿان پردو قيامت جو ڏينهن وجهي ڇڏ. عرش عظيم جي رب وٽ دعا گهري آن. رب تعاليٰ پان کي به پنهنجي زندگيء ۾ واقعي حقيقي سچا ۽ پڪا مسلمان بڻائي. الله اخلاص وارا لڙڪ پنهنجي اکين مان وهائڻ جي توفيق عطا فرمائي. رب العالمين پنهنجي پاپين، پنهنجي گناهه ۽ پنهنجي قصور کي الله درگذر فرمائي. جيڪي بيمار آهن الله مڙني کي شفا ڪامله عاجله نصيب فرمائي. دنيا جي جنهن پڻ خطي ۾ مسلمان مظلوم آهن الله مڙني مٿان ظلم لاء دور فرمائي. الله ڪريم پنهنجي ملڪ وطن عزيز ۾ امن ۽ شانتي وارا ڏينهن اگائي. الله پنهنجي وطن کي ڏينهن ۽ رات ترقي عطا فرمائي. رب العالمين جيسين پان کي جياري مذهب اسلام مٿي قائم ۽ دائم رکي پنهنجو خاتمو ڪري تري ايمان بالخير مٿي ڪري وما تو. अच्छा लगा हो तो वीडियो को लाइक करिएगा और चैनल को सब्सक्राइब करिएगा। तो इंशाअल्लाह फिर मुलाकात होगी, दुआ में याद रखिएगा। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि।